السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله، صلى الله عليه وعلى آله الطيبين الطاهرين وصحابته الغر الميامين ومن تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد۔ شما من دیما لنگیں ٹیبل ایر کتا۔ ہاں۔ او مرچیگیں منی برات و دوستاں، شما زانے مرچی مئے دومی مجلس ایں۔ ہنی مسیتاں مجلس نہ بیت، ما وتی لوگا مجلس کتا طالب علماں گوں۔ انچو کہ ما اتفاق کتگا کہ ما سورۃ الکہف ترجمہ و تفسیر کنیں۔ بلے چونکہ وہد کم ایں، چہ رمضان تقریباً 2 ماہ چہ کمتر بچتا۔ و مئے مجلس ہفتگی یک برے بیتیں، ما پورا ترجمہ کت نہ کنیں، سورۃ الکہف درستیں آیتانی ترجمہ کت بکنیں، نے چو وقت نے، چہ ہفتگی یک برے مئے مجلس ایں۔ و ہمے واسطہ من لوٹاں سورۃ الکہف ترجمہ ءَ ہمے کہ مہمیں موضوع اتکگاں سورۃ الکہف توکا، ہمشانی ما ترجمہ ءَ بکناں کہ مہمیں موضوع چیاں سورۃ الکہف ءَ۔ و مرچی من لوٹاں حقیقتاً ہبر بکناں مقدمہ سورۃ الکہف ءَ۔ بلوچی ءَ من خیال پیشگال گوشنت ناکو۔ مئے بلوچی، کل بلوچی، گلابی بلوچی آں۔ پیشگال مقدمہ نا۔ پیشگالے۔ من لوٹاں مرچی شمارا سورۃ الکہف ءِ بارہ ءَ یک تصوری پوریں بدیاں۔ سورۃ الکہف چی موضوع ہبر کنگی؟ سورۃ الکہف موضوع چی؟ چی مہمیں موضوعاں سورۃ الکہف ءَ اتکگاں؟ عربی ءَ گوشنت الخریطہ الذہنیہ، یک ذہنی خریطہ ماپے جوڑ بیتیں کہ شما پورا زانے سورۃ الکہف موضوع مہمیں چی ایں و سورۃ الکہف چی اتکا۔ اگم چہ ہر سورت انسان اگاں وانگی ایں یا کہ کتابے، اولی چیز ہمیشیں ترا یک پوریں تصوری ببیتیں ہمے سورت بارہ کہ اے سورت چی چیز ہبرائیں۔ اے سورت ءِ گیشتر مہم تریں موضوع چی آں؟ کتابے تو وانے ہمے ڈولا، تو کتابے زیرے، ترا زانگ لوٹی کہ اے کتاب چی ایں؟ اے کتاب موضوع چی ایں؟ کتاب چی ءِ بارہ ہبریں؟ کتاب چی ڈول تو زانے وہدے روے کتابے بہا زیرے، عربی ءَ گوشاں الکتاب یعرف بعنوانه، چہ عنوان تو وہدے کتاب ءَ چارے تو زانے کہ اے کتاب چی موضوع ایں، یا کہ ترا فہرست چارگی ایں۔ تو روے کتابے زیرے، تو اگاں نزانے اے فہرست ءَ بچا، چہ فہرست ءَ لکھتا کہ ایشی موضوع چی ایں۔ اگاں تو پورا زانت، تئی ذہن ءِ توکا یک پوریں تصورے بیت قرآن ءِ مثلاً سورۃ الکہف ءِ بارہ ءَ، گڑا ادا تئی سرا آسان بیتیں آئی ءِ سمجھگ و آئی ءِ سرا آئی ءِ حفظ کنگ، یاد کنگ سورت ءِ۔ گڑا ہنچو ما گوشتگ مرچی ما یعنی یک مقدمہ ہبر کناں سورۃ الکہف ءِ بارہ ءَ و دیمے مجلساں انشاءاللہ اگاں اللہ مارا توفیق دا، ہمے کہ مہمیں موضوع اتکگاں، اشانی تفصیل ما ذکر کنیں۔ اولی چیز منی دوستاں، سورۃ الکہف مکی سورہ۔ سورۃ الکہف مکی سورہ۔ چی ہنچو شما زانے سورت قرآن ءِ چنچکا؟ 114۔ 114 سورت قرآن ءِ۔ لہتی مکی گوشگ بی و لہتی مدینہ گوشگ بی۔ مکی ہما ہاں کہ ہجرت ءَ پیسر نازل بیتگاں۔ مکی سورت ہما ہاں کہ ہجرت ءَ پیسر نازل بیتگاں، ضرور نہیں کہ مکہ ءَ نازل بیتگاں، انا۔ ہجرت ءَ پیسر ہرچی کہ نازل بیتا، آئی ءَ مکی گوشاں۔ و ہرچی کہ ہجرت ءَ رند نازل بیتا، آئی ءَ مدنی گوشاں۔ ہر جاگہ بلے نازل بیتا۔ مقصد ہمشی ہجرت ءَ پیسر یا ہجرت ءَ رند، اے نہیں کہ کجا نازل بیتا۔ ان ہنچی سورت ہستیں یا کہ آیت مکہ ءَ چہ ڈن نازل بیتگاں، بلے آیاں مکی گوشگ بی۔ و ہنچی سورت ہستیں مدینہ ءَ ڈن نازل بیتگاں، بلے آیاں مدنی گوشگ بی۔ اے ہجرت ءَ پیسر نازل بیتگاں، آ ہجرت ءَ رند نازل بیتگاں۔ ہنچو ما گوشتگا سورت، قرآن سورت 114 سورت۔ مدنی یا کہ مکی سورت 87۔ مدنی، مکی سورہ 87۔ شریں مدنی چنچکاں گڑا؟ یا اللہ، ریاضیات من چارش من چطور ہے؟ ہے نا، ٹیلیفون نہ مکش گڑا بریانا۔ ہاں۔ 27، ہاں۔ مدنی سورت 87 و مکی سورہ 87 و مدنی 27، ہاں۔ پکا 27، بچار رندا گڑا ریکارڈ با مشتے ریاضیات کس نہ۔ شریں۔ گڑا منی دوستاں، بچار باز علماء ذکر کننت کہ چی ڈولا مردم زانت و چی تفریقہ ہستیں مکی سورت و مدنی سورت۔ مستریں تفریقہ اگاں تو لوٹے بزانے کہ ای سورت مکی یا کہ مدنی، مکی سورت گیشتر اللہ سبحانہ و تعالی وتی ذات بارہ ہبر کن، توحید بارہ کہ یکیں اللہ عبادت کنگ بہ بیت، مردم عقیدہ پختہ بہ بی، پکا بہ بی۔ گیشتر آیت سورت مکی سورتانی آیت گیشتر توحید بارہ، عقیدہ بارہ۔ چہ مشرکاں دنیا شان عقیدہ پکا نہیں، اللہ سبحانہ و تعالی گیشتر عقیدہ بارہ نازل کتگن سورت۔ او آخرت بارہ، جنت بارہ، دوزہ بارہ، چیا تاکہ آیانی ایمان پختہ بہ بی کہ آخرت ہستیں۔ لیکن اگر تو مدنی سورتاں بچارے، مدنی سورتانی گیشتر مواضیع ہمیشہ احکامانی بارہ۔ مثلاً دزی بارہ، سوت بارہ، مثلاً زکات چنچو دئیگی ہیں، اے تفاصیل در عبادتانی در تفاصیل اتکگا۔ چیا وہدی کہ آیانی عقیدہ پکا بیت، آیاں ایمان بیت، جنت دوزہی ہستیں، مارا آخرت روگی، نی گڑا آیاں احکام زانگی، احکام عمل کننت تاکہ آخرت واسطہ۔ اے یعنی مستریں تفصیل ہمشی ذکر کننت علماء، فرق بین سور المکیہ و سور المدنیہ۔ و سورت الکہف منی دوستاں، کہف چیے؟ بلوچی ء کہف ء گار گوشنتے۔ کوہان توکا گارے نا، بلوچی ء گار گوشگ بیتے، عربی ء کہفی گوشن۔ اے سورت ء نام دئیگ بیتا سورت الکہف، چیا اے سورت ء توکا ہمے گار ء واجہانی قصہ بیان کنگ بی۔ ہمے نوجوان بنتے کہ تچانتے وتی در کاینتے، باگی بن چہ وتی قوم ء، چیا قومش آیانی درو کافر و مشرک بن، وتی قوم ء یلو کننتے، تچنتے رونتے ہمے گارا داخل بن۔ گوشی انشاءاللہ تفصیل کاینتے۔ بلے اے سورت ء ہمے واسطہ اللہ سبحانہ و، اے سورت ء نام ہمے واسطہ دئیگ بیتا سورت الکہف، ہمے گار ء قصہ یعنی ہمے گار ء واجہانی قصہ اشی توکا بیان بی۔ و گار منی دوست ہنچو ما گوشتگا چی اے رونت ہمے گار توکا داخل با۔ و گار مثلاً نبی صلی اللہ علیہ وسلم و بچاریں وحی کجا ای سرا اولی رند نازل بیتا؟ غار حراء۔ چیا نبی صلی اللہ علیہ وسلم مدام شتا غار حراء نشتا، آیا زانتا کہ اے قوم نبی صلی اللہ علیہ وسلم، اے قوم کہ منی قوم ای دین سرا اے صحیح دین نہیں۔ آ شتا مدام غار توکا نشتا، غار حراء، دا اللہ سبحانہ و تعالی ای سرا وحی دیم the. و ہمے ڈول نبی صلی اللہ علیہ وسلم وہدی کہ در کنتے، در کے ہجرت کنتے، وت ابو بکر بینتے، رو کجا ٹپیتے؟ غار توکا۔ وت ابو بکر بینتے، ہم غار توکا ٹپنتے۔ اے کوہ نام چی بیتے؟ جبل ثور۔ نعم، کوہ نام بھی جبل ثور۔ ہمیں کہ ہجرت نبی صلی اللہ علیہ وسلم ہمیں غار توکا پتری۔ چارے اولی کوہ نام چی؟ غار حراء۔ جبل نور، احسنت۔ اولی کوہ نام جبل نور، ای دومی کے نام جبل ثور۔ بلے ادا یا لوٹے من دوستاں، من لوٹے یہ چیزے بیان بکناں، بچہ خاصتاً اعاجم۔ اعاجم ہرچی کہ عربی نہ، یہ عجم گوشگ بی۔ اے وہدے کہ رونت حج و عمرہ یا کہ زیارت مکہ و مدینہ، اے نیچشیں ہونڈے و نیچشیں گارے شوازے نہ کناں۔ گوشتن بیا پلان گار توکا رسول اللہ پلان وقتا نشتا، پلان ہونڈ توکا پلان چی بیتا، پلان درچ، یہ سنگ چیرا نظر چی بیتا، نی رواں ہودا باز بدعت و ہنچین چیز کن۔ اے جائز نہیں۔ نیست۔ نبی صلی اللہ علیہ وسلم وقت کہ ای سرا وحی نازل بیت، رندا ہچ چشیں دلیل نیست کہ پدا رسول اللہ مدام شتا ہمی گارا نشتا۔ اگر ای گارے ایک فضیلتی بیت، گڑا رسول اللہ مدام شتگا۔ و نہ کہ صحابہ کرام۔ نہ شتاں مدام ہمے گارا کہ بیائے رسول اللہ سرا وحی ادا نازل بیتے، شتاں مدام ہمے گارا نشتاں۔ ادا یک نماز اش وانت، یک دگہ عبادت اش کو۔ انا ای جائز نہیں، ادھر بدعت ہاں۔ و حتی عمر دورہ رضی اللہ عنہ، عمر حال رسے گوشتن بیا لہتے مردم رونتی یک درچکی چیرا نندا، گوشنتے ای درچک ہما ہیں کہ رسول اللہ صحابہ ہمدا بیعہ کتا، ہمیں بیعت الرضوان، معروف ہیں بیعت الرضوان، صلح الحدیبیہ بیتے۔ نبی صلی اللہ علیہ وسلم وقتی کہ عثمان دیم دنتے کافران گو بزاں حبر بکنتے، گڑا حال سر بی رسول اللہ کہ کافران قریش ہے عثمان شہید کتا۔ گڑا ہمیں درچک چیرا بیعہ کننتے۔ نبی صلی اللہ علیہ وسلم صحابہ چی بزاں قول و وعدہ زیرتے کہ ما کئی حقا زیر، عثمان رضی اللہ عنہ۔ ادا اللہ سبحانہ و تعالی چی آیت اتکا سورۃ الفتح، اللہ سبحانہ و تعالی فرمائنی، لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرة فعلم ما فی قلوبهم۔ فاللہ سبحانہ و تعالی ہمے درچکے بارہ گوشگا، اللہ فرمائنی، گوشتا اللہ باز وش بیتا چہ ہمے مؤمنا کہ تئی دستا گوں بیعہ کتگے۔ کیا گوشگا؟ نبی صلی اللہ علیہ وسلم۔ شرے؟ شر، ادا ہمے درچکے چیرا بیعہ بیت۔ اے درچکے چیرا رند رسول اللہ شو پدا؟ بے نہ شتا پدا۔ و نہ کہ صحابہ کرام شتاں پدا ہر رو ہمے درچکے چیرا نشتا کہ ادا صحابہ بیعہ کتا۔ عمر دورہ کہ نوک لہتے مردم مسلمان بیتا، آیاں چوشیں علم نیستا، مدام شتا ہمے درچکے چیرا۔ عمر رضی اللہ عنہ وہدے کہ حال سر بیت، گڑا عمر رضی اللہ عنہ امر دا، گوشتے اے درچکا گڈے۔ گڑا اے درچک گڈگ بیت۔ مقصد ہمشی، اے گاراں و چشیں چیزاں ہچ، یعنی پلان ہونڈ کرا من رواں کہ رسول اللہ دا نشتا، پلان گار کرا، صحابہ رضی اللہ عنہ اے چیز نکتا۔ اے گیشتر پدا میں بدعتاں توکا شامل بیت و مردم باز بدعت و شرک و چشیں چیز کرنتے۔ و ہنچو ما گوشتگہ سورۃ الکہف منی دوستاں گڑا مکی سورہ و شروع بیتے الحمدللہ، الحمدللہ الذی انزل علی عبده الكتاب ولم يجعل له عوجا۔ چونے پنچ سورتاں کہ حمدہ شروع بیتگاں۔ اولی سورت الفاتحہ، دومی سورت الانعام، سیمی سورت الکہف، چارمی فاطر، پنچمی، ہاں، یلا شباباں۔ ہرچی زانت دروپ پیدا۔ شاید دیناری۔ سبع۔ سبع۔ اے پنچیں سورہ شروع بیتگاں الحمدللہ رب العالمین۔ ادا منی دوستاں بچار اللہ سبحانہ و تعالی اولی سورت شروع بیتا الحمدللہ، نا الفاتحہ۔ ادا ہوں اللہ سبحانہ و تعالی گوشگیں الحمدللہ شروع بیتا۔ اے دومی نیم قرآن ہے۔ چیا؟ اے 15می جزء نا۔ سورۃ الکہف 15می جزء۔ اولی اللہ سبحانہ و تعالی الحمد شروع کتا، ادا دومی نیم بھی قرآن الحمد شروع کتا۔ و پدا ما بچاریں اولی آیت سورۃ البقرہ، الف لام میم ذلک الکتاب لا ریب فیہ ہدی للمتقین۔ و ادا اللہ سبحانہ و تعالی گوشگیں سورۃ البقرہ اولی آیت، اے کتاب توکا ہچ شک و شبہہ مان نیست۔ اے ہدایتے گوشتہ کجام مردمانی واسطہ؟ پہریزگارانی واسطہ۔ و ادا بھی اللہ سبحانہ و تعالی دومی بہرہ بزاں دومی نیمہ قرآن گوشگیں، الحمدللہ الذی انزل علی عبده الکتاب ولم یجعل له عوجا۔ کہ اللہ سبحانہ و تعالی گوشتہ کتاب نازل کتا وتی بندہ توکا، آئی توکا ہچ وڑیں تابی مان نکتا۔ قرآن توکا بزاں قرآن تچکیں کتابی۔ و مردماں تچکیں راہ پیش داریت۔ و چونیا فضائل اتکگاں کہ سورۃ الکہف فضیلت وانگ، سورۃ الکہف نبی صلی اللہ علیہ وسلم حدیثاں چونکہ اتکا صحیح، روایت کتا آ دومی حدیث دجال ہے، صحیح مسلم آئی، یک اولی حدیث من خیال حاکم مستدرک وتی روایت کتا، فرمانی نبی صلی اللہ علیہ وسلم گوشتے آ مردم کہ سورۃ الکہف بوانیت جمعہ، آئی واسطہ اللہ سبحانہ و تعالی یک روشنائی جوڑ کنت داں دیمے جمعہ، بزاں پورے ہفتگا اللہ سبحانہ و تعالی آئی واسطہ روشنائی جوڑ کنت۔ یک مزنی فضیلتے۔ تو خیال بکن سورۃ الکہف تو وانے جمعہ روچا، اللہ تئی واسطہ یک روشنائی جوڑ کنت پورے ہفتگا۔ بلے باز مردم سرپد باں، چیا منا جست بھی باز کننت، گوشتے شریں کدی ما بوانے جمعہ نماز رند یا کہ جمعہ نماز پیسر۔ سورۃ الکہف وانگ شروع بیتے پشنبہ روچا، روچے ایر روگا گوں۔ پشنبہ روچا روچ وہدے کہ ایر روتے، ادا نچی بیتے جمعہ شب بھی نا، داں کہ جمعہ روچا روچے ایر روگا پیسر۔ اے 24 گھنٹہ درو وقت سورۃ الکہف وانگے۔ شروع بیتے مغربا، خمیس پشنبہ روچا، روچے ایر روگا رند، داں جمعہ روچا، روچے ایر روگا پیسر 24 گھنٹہ اے درو وقت سورۃ الکہف وانگے۔ و باید مردم یعنی یلو مکنتے سورۃ الکہف وانگا، 10، پنچ صفحہ ہیں، 10 وجہ۔ وجہ من نظر بلوچی چی گوشنتے۔ 10 دیم، پنچ تاک و 10 دیم، انچو گوشنتے۔ مارا ببخشاں بلوچی، میں بلوچی ہمیں وڑا ہیں۔ او ما معیاری بھی نہیں۔ تاک دیم، ہاں؟ تاک دیم۔ یعنی 10 تاک دیم۔ چنچو وقت وانے 10 منٹ مردم وانتے کنتے۔ و اشی یک مزنیں فضیلتے و اجرے۔ و صحیح مسلم اتکا نبی صلی اللہ علیہ وسلم فرمائنیت، گوشتہ آ مردم کہ 10 آیات سورۃ الکہف شروع یاد بکن پہ دل، اللہ آئی چہ دجال فتنہ رکینیت۔ 10 آیت تو یاد بکنے چہ سورۃ الکہف شروع، اللہ آئی چہ دجال فتنہ رکینیت۔ و لہتے روایت اتکا کہ آخری دہیں آیات، لیکن امام البانی رحمہ اللہ اختیار کنتے اولی حدیثہ۔ روایت کتا امام مسلم اولی حدیث گوشتا اولی دہیں آیاتاں۔ حقیقتاً من گوشاں باید مردم درست یاد بکن۔ چیا آسانی، سورۃ الکہف یاد کنگ سک آسانی۔ ہمیں واسطہ آسانی کہ سنت ہمشی نبی صلی اللہ علیہ وسلم اتکا کہ ہر ہفتگے بوانے۔ اگاں تو واقعی ہر ہفتگے سورۃ الکہف بوانے گڑا آئی یاد کنگ پہ دل تی سرا آسان بیتے۔ گڑا بایدے ما سورۃ الکہف، سورۃ الکہف بایدے مارا فاتحہ ڈول یاد بی بی۔ و منی دوستاں، بچا ادا نبی صلی اللہ علیہ وسلم چی گوشگائیں؟ گوشی کہ آ مردم 10 آیت چہ سورۃ الکہف یاد کن، اللہ آئی چہ دجال فتنہ رکینیت۔ اگاں ما حقیقتاً بچاریں، دجال ذکر نیست قرآن توکا۔ و نا کہ سورۃ الکہف توکا دجال ذکر ہستے۔ گڑا نبی صلی اللہ علیہ وسلم چیا گوشگائیں کہ اگاں تو 10 آیت یاد بکنے پہ دل سورۃ الکہف، اللہ ترا چا دجال فتنہ رکینی؟ ادا حکمت چیئے؟ علماء ذکر کننتے، گوشتے ادا حکمت ہمشے کہ دجال قیامت ایک نشانی ہے۔ دجال قیامت نشانی۔ دجال وہدی کہ کیتیں، دجال گما، دجال چار فتنت کاریتیں۔ فتنت، مثلاً، مثلاً بلوچی آیاں گوشنتے چکاسینگ، چکاسینگ گوشنتے، نہ ہو ہمیں ڈولا نا۔ چکاسگ۔ چار فتنت کاریتے، مزنیں فتنت دجال چار بینتے۔ و ای چاریں فتنت دنیا توکا مستریں فتنت و مستریں چکاسگاں۔ و ای چاریں فتنت سورۃ الکہف اللہ ذکر کتگاں۔ ای چاریں فتنت اللہ سورۃ الکہف ذکر کتگاں۔ و ذکر اللہ پدا کتگ کہ تو چتو وتارا رکینے چاریں فتنتاں۔ سورۃ الکہف مستریں موضوع گڑا ہمیں چاریں فتنتاں۔ و ما ذکرش کنیں، مرچی ما ہنچو ما گوشتگا بس یک چمشاکی دئینے و دیما پدا تفصیل درستی فتنتاں ما ذکر کنیں کہ تو پدا چتو وتارا رکینے چہ ای فتنتاں۔ ای درا ہستاں سورۃ الکہف۔ گڑا سورۃ الکہف مستریں موضوع ہمشی کہ دنیا توکا ہمیں فتنت ہستاں، چکاسگ ہستاں، ای چاریں ذکر سورۃ الکہف۔ و پدا ذکر کنگے، اللہ ذکر کتگ کہ چتو تو وتارا رکینے چہ ای چاریں فتنتاں۔ و ہمیں واسطہ نبی صلی اللہ علیہ وسلم گوشتے، اگر تو پہ دل سورۃ الکہف 10 آیت چہ سورۃ الکہف یاد بکنے، اللہ ترا رکینی چہ دجال فتنتا۔ چیا؟ دجال گو ہمیں چاریں فتنتاں و چاریں ہمیں چکاسگاں کیتیں۔ و پدا درمیان سورۃ الکہف اللہ سبحانہ و تعالی فرمائنی گئے، افتتخذونه وذريته اولیاء من دوني۔ اللہ ادا شیطان بارہ خبرائیں کہ بزاں ای فتنت ہرچی کہ دنیاوی ہستاں، اشاں کئے کاریتے؟ شیطان۔ شیطان وجہ۔ شیطان انسان ہمیں فتنتاں توکا پرینیت۔ گڑا منی دوستاں، ما پدا گوشیں، سورۃ الکہف مستریں موضوع کہ ہمیں چار فتنتاں دنیا توکا انسان سرا بلکیں کاینتے، ہمیں چاریں فتنتاں اللہ قصہ کتگاں، پیش کتگاں، قصہ بیتگاں، انسانانی سرا کپتگاں، اللہ ای سورت توکا مئے واسطہ ذکر کتگاں تاکہ تو بزانے ای چاریں فتنت چیاں و چی ڈولا تو وتارا برکینے چہ ای چاریں فتنتاں۔ و نبی صلی اللہ علیہ وسلم حدیث اتکا گوشتے، دجال وہدے کہ کیتے ہیں، دجال بھی ہمیں چاریں فتنت گونا۔ و دجال منی دوستاں، چیا ما باز مردم ہنی بلکہ اش کننتی، گوشتے تو دجال، دجال گوشگئے، آخری زمانہ دجال، کہ دجال چی ہے؟ دجال کئیں و چی ڈولا، یعنی آیا ای چیز گونا و چطور، یعنی آیا فتنت گونا؟ ما لوٹاں کمو مختصر، یعنی دجال بارہ خبر بکنیں، چیا دجال قیامت انچو ما گوشتگ یک نشانی ہے۔ اللہ سبحانہ و تعالی آئی ءَ را دنت یک امتحانے انسانانی واسطہ، یک چکاسگے۔ چاری اللہ سبحانہ و تعالی کہ انسان وتارا دارنت، وتارا رکیناں چہ ایشی فتنتا، اگہ اناں مبتلا بنت و رواں ایشی فتنت توکا۔ نبی صلی اللہ علیہ وسلم حدیثاں اتکا، فرمانی علیہ الصلاة والسلام گوشتے، منذ خلق الله آدم إلى قيام الساعة لم تكن هناك فتنة أعظم من الدجال، أو كما قال عليه الصلاة والسلام۔ فرمائنی نبی صلی اللہ علیہ وسلم گوشتا، ہما روچا کہ اللہ آدم پیدا کتا، جوڑ کتا، داں قیامت روچا نی دنیا توکا چوشیں فتنتے چہ دجال فتنتا مسترے۔ نی چوشیں یک بزاں چکاسگے چہ دجال چکاسگا مسترے۔ و فرمائنی نبی صلی اللہ علیہ وسلم گوشتے، ما من نبی إلا وأنذر قومه الدجال۔ گوشتے، ہرچی کہ پیغمبر بیتگاں درستاں وتی قوم ترسینتگاں چہ دجالا۔ وأنا أنذركموه۔ گوشتے، من ہوں شمارا ترسیناں۔ وأنتم آخر الأمم وأنا آخر الأنبياء فهو خارج فيكم لا محالة۔ فرمائنی نبی صلی اللہ علیہ وسلم گوشتے، شما آخری امتے و من آخری پیغمبراں۔ آ شمے توکا در کیتے، اے چیزا ہچ شکی نی۔ بزاں مئے امت توکا آ در کیتے۔ دجال مئے امت توکا در کیتے۔ بلے نبی صلی اللہ علیہ وسلم ہمیں حدیث فرمائنی گوشتے، إني أقول لكم فيه قولا لم يقله أحد من الأنبياء لقومه۔ گوشتے، بلے من شمارا ہنچیں نشانی گوشاں کہ منا چی پیسر ہچ پیغمبراں وتی قومانی واسطہ نہ گوشتا۔ گوشتے، ألا إنه أعور وإن ربكم ليس بأعور۔ فرمائنی نبی صلی اللہ علیہ وسلم گوشتے، دجال یک چمی کورے۔ دجال یک چمی کورے و شمے رب چم کور نہ۔ چیا دجال وہدے کیتے، آ گوشی من شمے رباں۔ آ انسانانی واسطہ گوشتے، من شمے پروردگاراں، من شمے رباں۔ آ انسانی شکلا کیتے۔ بلے اللہ سبحانہ و تعالی آئی ہنچیں قدرت داتا تاکہ انسان بچکاسیت۔ انسان صبر کنن وتی دین سرا، اگہ انا گمراہ بنتے و دجال راہ رواں۔ اللہ سبحانہ و تعالی گڑا آئی ہنچیں قدرت داتا۔ ہمیں واسطہ وہدے کہ دجال کیتے، گوشی من شمے رباں۔ ہنچیں چیز انسان پیش داری، من لہتیا ذکر کناں کہ انسان باور بکنن کہ اے پروردگار رب اللہ ہیں۔ شریں؟ و دومی نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی گوشتے، دجال سرزمین توکا 40 روچا بیتے۔ آئی درآیگ داں آئی مرگ 40 روچا۔ و سجی سرزمین مان پوشیت۔ سجی دنیا روتے۔ بس دو جاگہ داخل بیت نہ کن، چو حدیثاں اتکا، یکی مکہ، یکی مدینہ۔ چہ نبی صلی اللہ علیہ وسلم حدیث اتکا، گوشتے مکہ و مدینہ درمیان، مکہ و مدینہ اللہ سبحانہ و تعالی وتی پرشتہ اشتارینتگاں، اے دوئیں جاگہ داخل بیت نہ کن دجال۔ و درستیں سرزمین تریت۔ مان پوشی وتی فتنہ سجیں سرزمین۔ فرمائنی نبی صلی اللہ علیہ وسلم، گڑا صحابہ فرمائنی گوشتے، یا رسول اللہ، 40 روچا سجیں سرزمین گولیت و مان پوشی وتی فتنہ؟ گوشتے، ہاو۔ گوشتے، یا رسول اللہ، چی تیزی چی ڈولیں؟ گڑا فرمائنی نبی صلی اللہ علیہ وسلم گوشتے، كالغيث استدبرته الريح۔ چہ اگاں ہور بیتیں ترندا گوں گواتا چی ڈولا آپ تیزا؟ گوشتے، ہمیں ڈولیں اشی رفتار۔ شما گندے بری بری ہور بی نا تیز گوں گواتا، گوشتے اشی رفتار ہمیں ڈولیں۔ سجیں زمینا گولیت و وتی فتنہ پیلانیتے و شنگکا۔ فرمائنی نبی صلی اللہ علیہ وسلم ہمیں حدیث گوشتے آئیے 40 روچاں، بلے مئے روچانی ڈول نہ ہاں۔ مئے 24 گھنٹہ نا، روچ در کے تو ایر رو، شپ بیتے، شپ روچ، گوشتے انا۔ آئیے اولی روچ سالی قدی آئی، سالی دراجی آئی۔ یعنی یک روچے نہیں مئے ڈولیں۔ ان آئی اولی روچ سالی قدائیں۔ انی ما سالی چطور چنچو حساب کنی، چنچو وقت لگی، آئی یک روچے اولی روچ ہمیں ڈولائیں۔ گوشتے آئی دومی روچ ماہی دراجی آئیں۔ و آئی سیمی روچ ہفتگی دراجی آئیں۔ و آئی باقی روچ شمے روچان ڈولائیں۔ بلے ادا منی دوستاں چارے نبی صلی اللہ علیہ وسلم ای چیز گو، صحابہ کرام چی چیز جست کو؟ عجیب صحابہ ہم چارے۔ صحابہ اے نیت کہ یا رسول اللہ، اے چطور بیتے، چطور در کے؟ وہدی کہ نبی صلی اللہ علیہ وسلم چیزے گوشتی وحی، بزاں اے چیز بیتے، اے حقیقتی چیز تو کہ ہچ شک و شبہ نیستے۔ صحابہ فرمائیں، من دوستاں، صحابہ نے دل بچیا بندہ نمازا۔ گوشتے، یا رسول اللہ، ہمے روچ کہ سال ءِ قدا ایں، سال ءِ دراجی ءَ مارا گڑا پنچ نماز کافی ایں، پنچ نماز ما بوانے؟ نبی صلی اللہ علیہ وسلم فرمائے، گوشتے انا۔ گوشتے اقدروا له قدره۔ ہنی مثال ما فجر نماز، روچ میں 24 گھنٹہ ایں نا، ما فجر نماز مرچی وانت مثلا 5 ءَ، پدا 12 ءَ ظہر نماز وانی، 3 ءَ عصر نماز، پدا 5 ءَ مغرب نماز، پدا 7 ءَ عشاء نماز۔ ہمے ڈولا پدا ہمینچو وقت وزی بزاں فجر نماز وانے و ظہر نماز وانے، عصر نماز، مغرب و عشاء۔ پدا سیمی برا ہمے ڈولا۔ بلے روچ ڈنائیں۔ شما بلے وقت شمارا حساب کنگی ایں۔ ہمینچو وقتا شما یکیں روچا پنچیں نماز وانے، اے سالا بھی شما ہمے وڑ حساب کنے و نمازاں بھی ہمے ڈول بوانے۔ انتظار مکنے کہ روچ ایر رو ما مغرب نماز وانے، انا، پنچ نماز بس نہیں، گڑا اے روچا کہ سالی قدائیں۔ او نبی صلی اللہ علیہ وسلم اتکا اب چے فتنہ آں، دجال ءِ، انچیں یک مزنیں فتنہ آں، تو بری بری گوشے چتو مردم اشی ہمراہ رواں۔ اللہ اشی انچیں قدرت و انچیں طاقت داتا، انچو ما گوشتگا مردماں چکاسیت۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمانی، گوشتے آ کیتیں یک قومی کرا، اشان دعوت داں کہ من شمے رب آں۔ گوشتے اے باور کننت، آئی قبول کننت۔ گڑا آسمان امر داں، آسمان ہور رچی۔ دجال آسمان ءَ امر دنت تو جمبراں ہورے رچی، ہورے بی۔ و زمین ءَ امر دنت، زمین وتی کشت و کشاراں کشی۔ ہمے مردم کہ ایشی سر ایمان کاراں، شریں وشیں زندگی گوازیناں۔ رو دگہ قومی کرا، آیاں دعوت داں، آ گوشاں اناں ما ترا قبول نہ کنے، تو اللہ نہ ئے، تو دجال ئے۔ گڑا اودا گوشتے آسمان ءَ امر داں، آسمان وتی ہورا بند کن۔ و زمین ءَ امر دنت، زمین ءِ کشت و کشار ہچ در نے۔ گڑا آ مردم گوشتے، یعنی آیانی سر قحط کپی، شدیگ باں، تکلیف باں۔ و کیت نبی صلی اللہ علیہ وسلم حدیث ءَ گوشتے، کیت ہنچی یک زمین، یک ہنچی جاگہے یعنی ہچ کشت و کشار نیست، گیابانی ہنچی زمینے۔ گوشتے، فیأمرها فتخرج کنوزها فتتبعه کیعاصیب النحل۔ فرمائنی نبی صلی اللہ علیہ وسلم گوشتے، دجال ہمے زمین ءَ گوشی، ہرچی کہ تئی توکا خزینتے ہستے کشے۔ گوشتے، اے زمین ءِ خزینت ہرچی شی چیرا ہستاں درو در کایاں، مچ بنتے دجال کرا، ہمے ڈولا کہ بینگ مگس وتی مستر کرا مچ باں۔ عربی ءَ ملکہ گوشنتے نا، بلوچی ءَ من نزاناں چی، بلوچی ءَ نامے ہے پہ نہ کوشا۔ بزاں بینگ مگسکانی مستر نا۔ گوشتے ہمے ڈولا کہ بینگ مگسک وتی مستر کرا مچ جمع باں، گوشتے اے زمین ءِ خزانہ درو ہمے دجال کرا مچ جمع باں۔ خیال بکنے، گڑا اشی رندا نکپاں مہلوک۔ ہنی یک گانا والے کہتے ہیں سجی دنیا مہلوک رندا انتے۔ و پدا نبی صلی اللہ علیہ وسلم حدیث فرمانی، گوشتے مردم کرا کہتے، گوشی تو لوٹے من تئی مات پتاں زندگ بکناں؟ گوشتے ہو۔ گوشتے دو شیطان رائی دنتے، پہ آئی مات پت شکل آیاں، در کاینتے، مات پتاں پورا تئی دیما کایاں، گوشاں منی چک، اے تئی رب ایں، شی ہبراں باور بکن۔ گڑا باور نہ کنے شما گوشے۔ یعنی یک ساحرے در کیت، ما سجیں مہلوک ءَ رندا کپیں۔ تئی مات پتاں زندگ کن تئی دیما۔ زمین آسمان ہور ریچیتے، زمین کشت و کشاراں کشی، خزانتاں کشی، تو چے مردم شی رندا نہ کپاں۔ اللہ وت خیر بکن۔ چہ ہمے واسطہ نبی صلی اللہ علیہ وسلم گوشی، مستریں فتنت ہمشی۔ کہ ہما ٹیما اللہ آدم جوڑ کتا، دا قیامت روچا نی چشیں فتنت سرزمین نہ کہ دجال فتنت ڈولائیں۔ و کہتے نبی صلی اللہ علیہ وسلم صحیح حدیثا، یک مردی کرا مؤمنی بیتے۔ اے گوشتے من سرا ایمان بیار۔ گوشتے من تئی سرا ایمان نیار، تو دجال ئے، تو اللہ نہ ئے۔ میں نبی مارا گوشتا تئی بارہ، تو دجال ئے۔ اے گڑا چے کشیت؟ گوشتے دو گزلے کنتے۔ دو نیمگا ہمے مردا کشیتے، قتل کن، ہمے دوئیں ایمان درمیان و گوزی دجال۔ پدا گوشیتے پادا زندگ بی، پدا زندگ بی۔ گوشتے ہم منی سر ایمان کارے، گڑا اے مؤمن پرمانی گوشتے اناں منی سر، منی گیشتر یقین نی پختہ بیتا کہ تو دجال ئے، تو اللہ نہ ئے۔ اے بلے کئے؟ مؤمن۔ ہما کہ اے کتاب سنت سر پابند اے۔ نبی صلی اللہ علیہ وسلم طریقہ سنت سر پابند اے۔ گڑا یک مزنی فتنتے۔ او انچو ما گوشتگا 40 روچا آ حکومتی کنتیں سرزمین سرا۔ و آئی کشیتے عیسی علیہ السلام۔ آخری زمانگا عیسی علیہ السلام، چہ نبی صلی اللہ علیہ وسلم حدیث اتکا، گوشتے دا مسلمان نماز باں، اے وہد کئی وہد بیتے؟ مہدی ہے۔ مہدی بھی ادا موجود بیتے۔ محمد ابن عبداللہ۔ مہدی منی دوستاں صحیح ہے، ہمیشیں مئے عقیدہ اہل سنہ والجماعہ، یہ نہیں کہ شیعہ گوشنتے۔ شیعانی 100 و آ گوشنتے آ پیداک بیتا، 1200 سال پیسر۔ گوشنتے یک ہونڈیا پترتا۔ ننکی بیتا، شیرمچی بیتا، گوکو بیتا، آ یک ہونڈیا پترتا۔ چیا؟ مئے ترسا گوشتی شمی سنیان ترسا کہ شما کشیگے۔ چرے؟ 1200 سال پیسر۔ و دنیگا ہمودا در نیاتکا۔ سرداب، معروف صاحب سرداب۔ شرے علماء گوشن نی و در بے، نی شما طاقت، نی عراق و شمئیگیں، ایران و شمئیگیں، نی لبنان شمئیگیں۔ شرے نی و در بے، نی باید مترستے، دنیگا گوشتن ہمودا ٹپتا و چیرے۔ شرے؟ بلے مئے عقیدہ اہل سنہ والجماعہ صحیح حدیث اتکا نبی صلی اللہ علیہ وسلم گوشتے آخری زمانگا در کیتے رجل، گوشتے من اہل بیتی۔ نبی صلی اللہ علیہ وسلم پر کئی اہل بیت آئیں؟ رسول بزن اصلیں۔ نام تی گوشتے یواطئ اسمہ اسمی، گوشتے آئی نام منی نامی، نبی صلی اللہ علیہ وسلم فرمانی، و اسم ابیہ اسم ابی، گوشتے پت نامی ہوں منی پت نامی عبداللہ نام انتے، چہ رسول اللہ ذریتا۔ گوشتے یصلحہ اللہ فی یوم و لیلہ۔ علماء فرمانے گوشتے یصلحہ فی یوم و لیلہ، بزاں اللہ جوڑ کنتے و امت حاکمی واسطہ، بزاں امت مستر بی، قائد بیتے درستانی۔ گڑا اے وقت کہ دجال در کیتے، اے وقت کئی بیتے؟ مہدی ہے۔ و نبی صلی اللہ علیہ وسلم حدیث اتکا، ادا مسلمان فجر نماز اوشتنتے دمشق عند المنارة البیضاء۔ نماز فجر اوشتیتے، ہمے ٹیمبا آواز دیگ بیتے کہ عیسی علیہ السلام نازل بیگئے۔ چہ عیسی علیہ السلام نازل بیگ آخری قیامت ایک مزنیں نشانی ہے۔ گڑا عیسی علیہ السلام ادا نازل بی۔ عیسی علیہ السلام وہدے کہ نازل بیتے، گڑا امام محمد بن مہدی گوشی، بیا تو پیغمبری مارا نماز بدے۔ گوشتے، انا، من نبی صلی اللہ علیہ وسلم امت پشتا نماز وانا۔ گڑا ادا فجر نماز واننتے، دجال ظاہر بیت۔ دجال ظاہر بی، وہدے کہ دجال عیسی علیہ السلام گندی تچی۔ چیا آئی چارت نہ کن۔ آ ہنچو عیسی گندی، نبی صلی اللہ علیہ وسلم حدیث آتکا، آ وت چو آپ بیت و ہلاس بی۔ تچیتے گڑا عیسی علیہ السلام رندے کپیتے کشیتے۔ عیسی علیہ السلام دجالا کشیتے۔ اے منی دوستاں من لوٹتگ یعنی چو مختصری چیا، باز مردم ما گوشگیں دجال فتنہ، دجال، او گوشیں دجال چیے؟ من لوٹتگ یعنی کم مختصرا ظاہر بکناں کہ دجال چیے و آئی فتنہ چی ڈولائیں۔ و دجال منی دوستاں ہنچو ما گوشتگا ترا چی ڈولا و ترا رکینے چہ دجال فتنہ۔ اولی چیز ہمیشیں چیے؟ ہاں۔ سورۃ الکہف دہیں آیتانی حفظ کنگ۔ گڑا انشاءاللہ حفظ کنگ دیم ہفتگا درستی سورت حفظ کنگ۔ انشاءاللہ۔ شریں۔ و دومی مکہ و مدینہ نندگ۔ انچو گوشتے نبی صلی اللہ علیہ وسلم حدیث ہے، مکہ و مدینہ داخل بیت نہ کن۔ و سیمی دعا، نبی صلی اللہ علیہ وسلم حدیث اتکا تو نماز تحیات وہدی کہ خلاص کنے، سلام ترینگا پیسر چی گوشے؟ کجام دعائیں؟ احسنت۔ اللهم إنا نعوذ بك من عذاب النار ومن عذاب القبر ومن فتنة المحيا والممات ومن فتنة المسيح الدجال۔ تو چار چیزا اللہ دعا لوٹے، سلام ترینگا پیسر، تو گوشے، یا اللہ منا برکین چا ای چاریں چیزاں۔ اولی چیز، منا اللہ برکین چا دوزہا، یا اللہ منا برکین چا قبر عذابا، یا اللہ منا برکین چا زندگی ہرچی کہ فتنتاں ہستاں۔ چہ دنیا توکا من ہنچو گوشتگا، بلکہ آئی سرا آزمائے، اللہ سبحانہ و تعالی آئی چکاسیت۔ تو گوشے، یا اللہ منا برکین۔ و دومی الممات، موت ٹیمبا۔ چہ انسان خاصتاً موت حالتا آ نزان چی منی سرا کیتے۔ ہل دین سرا ثابت بیتے وفات کا، یا کہ تو بنا اعوذ باللہ چہ دینا ٹگلی۔ چہ آ حالتا خاصتاً سکرات حالتا، و انچو گوشنتے، یعنی روایت کنا امام احمد ابن حنبل کرا، امام اہل السنہ والجماعہ۔ شما اگہ امام احمد ابن حنبل تاریخ و سیرہ بوانے، شما تعجب بئے۔ چی ڈولیں فتنہ تئی سرا اتکا و چی ڈول آئی ءَ وتارا داشتہ و صبر کتا فتنتان سرا۔ علماء فرمائنے گوشتن اللہ سبحانہ و تعالی دین ثابت کتا چہ نبی صلی اللہ علیہ وسلم رند دو مردما۔ یکے ابو بکر صدیقہ، وہدے کہ مرتد بیتاں بازیں عرب وتی دین یلوش کو، آئی پدا واپس کتاں پہ دینا پہ زور ابو بکرا، و دومی گوشنتے امام احمد بن حنبل ٹیمبا۔ چہ یک مزنیں فتنہ درتکگا، فتنہ خلق القرآن معروف ہیں۔ آ ٹیم ہرچی کہ خلیفہ بنتے، ہمے مذہب اختیار کناں۔ زور کننت امام احمد ابن حنبل کہ ہمے مذہب تو اختیار بکن، امام احمد نہ منی۔ گڑا باز جیل کنگ بی۔ ہمے ڈول چابک آئی ء جنگ بیتیں، سک عذاب کنگ بی، بلے ثابت بیتیں، وتی یلو نہ کنت دیا۔ گڑا داں سئے خلیفہ، سیمی خلیفہ، چارمی خلیفہ وہدے کیت، نی گڑا اے فتنہ تا خلاص کن۔ امام احمد، ہمے واسطہ آئی واسطہ گوشگ بیتیں امام اہل السنہ والجماعہ۔ امام احمد ابن حنبل وہدے کہ موتانی بیتیں، سکرات الموت بی، گوشتے چوکے گوشنتے، قل لا الہ الا اللہ، بگو لا الہ الا اللہ۔ چیا؟ اب چو بے ہوش بی پدا پاد کینا، گوشتے بعد بعد۔ گوشتے انا، انی انا، انی انا۔ چک حیران با۔ ما وتی پت، مئے پت امام احمد بن حنبل، اہل السنہ والجماعہ، ما گوشنے بگو لا الہ الا اللہ، گوشتے انا۔ وہدے کہ بود کن، چوکی گوشاں، گوشتے من پت ما ترا گوشگائیں، بگو لا الہ الا اللہ، تو گوشے انی انا۔ گوشتے ما شمارا نہ گوشگایاں، اے شیطان ایشی منی سرا نشتا۔ گوشتے وتی دست چو، وتی لنککاں جائگائیں، گوشتے احمد تو منا چی بچتے۔ ما گوشگا اناں من دنیگا نہ بچتگاں، چیا ارواح دنیگا من مانے نہ، بلکیں تو منا گمراہ بکنے۔ گوشتے من گوشگا اناں من ترا دنیگا نہ بچتگاں۔ چیا ہمدا تو گوشے اللہ منا برکیں چہ موت فتنتاں۔ شرے؟ و پدا تو گوشے ومن فتنة المسیح الدجال، یا اللہ منا برکیں چہ دجال فتنتاں۔ گڑا اے سئیں چیز مردماں رکیناں چہ دجال فتنتاں۔ و گڑا اے سورت منی دوستاں ہنچو ما گوشتگا، سورت الکہف ء ہمے چاریں مستریں فتنت ہستاں۔ اولی فتنت ہمشیں چکاسگ اصحاب الکہف قصہ یاں کیتیں۔ ہمے گار واجہین قصہ توکا کہ اللہ ذکر کتا سورت الکہف ء۔ انشاءاللہ ما دیم درسا ایشی پورا تفصیل ذکر کنیں۔ شریں؟ ایشی، اے چی اے؟ اولی فتنت دین فتنت اے۔ مردم سرا کدی کدی دین سرا آ چکاسگ بیتے۔ آئی دین سرا فتنت کیتے، صبر کن اگہ انا۔ وتی دینا پابند بی، اگہ انا دینا یلو کن۔ اے گڑا قصہ اللہ دین فتنت ذکر کتا پکئی ہمیں گار قصہ، واجہانی قصہ یا۔ و دجال بھی ہمیں فتنہ ہے کہ چی دجال گوشتے من شما رب من عبادت بکنے۔ و دومی فتنت دنیا مستریں ہمیشیں چکاسگ مال دولت گے۔ اللہ کدی کدی انسان سیر کن، مال و دولت دنتی۔ شریں چاری اچی کنتے اے مال و دولتاں۔ و اے بھی کہتے ہیں سورت الکہف ہمیں دوئیں مردانی قصہ توکا دوئیں سنگت تاں، دوست تاں، یکی اللہ سبحانہ و تعالی دو مزنیں باغ دا۔ اے باغانی توکا انگور باغ تاں، مچ موجود ء، ہرچ وڑیں کشت و کشار درو موجود ء۔ اشی قصہ توکا کہتے ہیں۔ گڑا فتنہ چی ہیں؟ دومی مال فتنہ تیں۔ و دجال بھی ما گوشتگا، دجال چی گونے؟ آسمان گوشتے ہوران بریچ نا، زمین نا گوشی وتی خزانہ تاں کش۔ شرے؟ و سیمی فتنہ چکاسگ مستریں دنیا علم۔ کدی کدی بری بری اللہ سبحانہ و تعالی انسان علم دا، آئی گڑا تکبر بی۔ وتی علم سرا تکبر کنتے۔ شرے؟ وتی علم سرا اے بھی دجال بھی کہتے گو علم۔ چے گوشتے تی مات پتانی بارہ ترا گوشی۔ غیبی چیزانی بارہ ترا گوشیتے۔ اے فتنت بھی دجال گونے۔ اے اللہ چیا، کجا ذکر کتا؟ ہاں، علم فتنہ۔ کئی قصہ یا؟ کئی؟ موسی علیہ السلام، احسنت۔ چیا موسی علیہ السلام قصہ اللہ ذکر کن گو خضرہ، بلوچی گوشنت ہدر نا، واجہ ہدر۔ و انشاءاللہ ما چو گوشتگا، اے قصہ ما تفصیل درستا رندا انشاءاللہ دیمے مجلسا ذکر کنی۔ بلے مرچی ما لوٹیں یک سورتے یعنی بزانی کہ اے سورت چی بارہ خبر کن۔ گڑا سیمی فتنہ ہمشی موسی گے، موسی قصہ گوں ہدرا۔ چیا موسی علیہ السلام یا روچی خطبہ دنتے بنی اسرائیل توکا پیغمبر بیتے۔ گڑا یکی جست کنتے موسی علیہ السلام گوشی کئے زانتکار تریں دنیا توکا؟ موسی علیہ السلام گوشی منا۔ کہ پیغمبر بھی آ وقت ہے نا، نگوشیت کہ اللہ اعلم یا کہ زانتکار تر اللہ ہیں۔ ہمیں واسطہ اللہ سبحانہ و تعالی لوٹی موسی سوج بدا کہ تو بایدیں اے ڈول مگوشتے۔ تو بگوشتے اللہ اعلم یا کہ تو بگوشتے زانتکار اللہ ہیں۔ اللہ ء ہبر وش نبی موسی۔ گڑا اللہ وحی دیم the موسی واسطہ کہ ہستیں مردمے آئی علم تئی علما چہ گیشیں۔ ہستیں انچیں زانتکارے ترا چی شتریں۔ گڑا موسی اللہ دعا کن، گوشتے، یا اللہ، اے مرد کجائیں؟ اے مردمہ کہ آئی منا گیشتر علم ہا، من لوٹاں آئی کرا برواں۔ گڑا اللہ سبحانہ و تعالی ہمشی رائی دنتے، گوشتے، ہمیں جاگہ کہ دوئیں دریا ملنتے، ہمے جاگہ تو اے مردا گندے۔ و معروفیں قصہ انشاءاللہ ما اشیا ذکر کنیں۔ و چارمی مزنیں فتنہ دنیا توکا مزنی ہے، حکومتی ہے، بادشاہی ہے۔ اللہ سبحانہ و تعالی لہتیا مزنی داں، عہدہ دنتے، مزنی بادشاہی دنتے، ملک بادشاہ بی، حاکم بیتے، مزنیں آئی ہستی بیتے۔ ادا بی اللہ چاریتے چی کنتے مئی مزنی وہدے کہ دیانے۔ اے کئی قصہ توکا اتکا؟ ذوالقرنین۔ ذوالقرنین قصہ توکا اتکا سورۃ الکہف۔ او دجال ما ہنچو گوشتگ، اے فتنہ تا گوں کہ چہ دجال حکومتی کن، 40 سال حکومتی کن سرزمین دے سرا، گیشترین جاگہ ہیں، بس مکہ و مدینہ پترت نہ کن۔ گڑا اے چاریں منی دوستاں مزنیں فتنہ تا سورۃ الکہف توکا کاینتے۔ او اشان چی ڈول انسان وتارا رکینی، وہاں آیتان توکا موجود ہیں۔ و دجال بھی ما گوشتگا ہمے چاریں فتنہ تا گوں کیت ہیں۔ اے منی دوستاں، یعنی ما لوٹتگا شما دیما پیش بکناں، یعنی مقدمہ یا کہ یک سورت شما دیما تصور تاکہ بکنے شما سورۃ الکہف چی، چی چیز بارہ خبرائیں اللہ سبحانہ و تعالی، و مہم ترین موضوع چیا سورۃ الکہف۔ انچو ما گوشتگا اے چیز ما شما دیما بیان کتگتاں و دیم درساں انشاءاللہ مجلساں ما پہ تفصیل ہمے چاریں قصہاں ذکر کنیں۔ اے قصہاں چی چی درس و دروس زیرگ بی، چی ڈولا انسان وتارا رکینیتیں چہ اے فتنتاں یا کہ اے چکاسگاں، دیم مجلساں انشاءاللہ ما ذکر کنیں۔ واللہ ہنی جمعہ روچیں، ما جمعہ مرچی آخری ہنی گھنٹہ ایں، نبی صلی اللہ علیہ وسلم حدیثاں شما زانے اتکا کہ آخری گھنٹہ جمعہ روچا اللہ سبحانہ و تعالی دعا قبول کن۔ ما اللہ سبحانہ و تعالی دعا کناں کہ منا و شمارا قرآن سرپد بئیگ توفیق بداں و آئی سر عمل کنگ توفیق بداں۔ اللہ سبحانہ و تعالی مارا دین خدمت توفیق بدنتے و اخلاص مارا بداں، ما مخلص ببیں وتی عملانی توکا، وتی اقوالانی توکا۔ و اللہ سبحانہ و تعالی ما دعا کناں کہ اللہ سبحانہ و تعالی اے بیماری، اے وبا، اے ہمے کرونا ہستیں، اللہ دیری بکن۔ اللہ وتی رحمتاں چہ مسلمانانی سرا و سجیں انسانیت سرا اے وبا دیر بکنتے گوں وتی قدرتا، وتی قوتا اللہ سبحانہ و تعالی۔ اللہ مسلمانانی بیماراں شفا بدنتے۔ ہرچی کہ تکلیفاں، تکلیفیاں دیر بکن۔ مظلومانی سرا ظلماں دیر بکنتے۔ اللہ سبحانہ و تعالی درو چیز سرا قادریں۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وجزاکم اللہ خیرا۔